السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل کرکٹ چک دا۔ آغاز بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں پیر ہووے اتھاں ہی خیر ہووے۔ وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا، 640 وی 8، 2010 ماڈل، بہترین ٹریکٹر ہے۔ نمبر وی لگا ہوئے، پہلے مالک کولے، صاف تے ستھرا ٹریکٹر ہے۔ شو لتھا پئے، 14 آنے شو ہے۔ باقی مڈ گارڈ وی 14 نے، تلے وی 14 نے، ٹائر پچھلے 13 نے، اگلے 14 نے، سیلف سٹارٹ ہے، میکینیکل پورا 16 نے۔ ٹریکٹر چیک کریسو تسلی نال تے جلدی جلدی چینل کرو سبسکرائب، اگے لائک تے شیئر وی دوستاں سب نوں کیتی، گھنٹی نوں آل تے کر چھوڑا کرو۔ تھوڑا ایہہ کنڈیشن تھوڑا ٹریکٹر دی دیکھ لو، صاف ستھری۔ تک ویڈیو مکمل چیک کریسو، مکمل ویڈیو آسی مزہ تے پرائس، لوکیشن سب کجھ تساں ڈسا ڈینا۔ ایہہ چیک کرو تسلی نال، ٹریکٹر بڑا صاف ستھرا، ٹائم دا تلے رنگ بہوں پیارا کیتا ہے۔ ٹریکٹر نے کوئی کمی نہیں، بہوں پیاری لک ہے۔ ترے کڑاں چ رم ہے، 640 ہے، 2010 ماڈل۔ ایہہ 75 ایچ پی ہے، ہک 85 ہوندی سی، مارکیٹ گھٹ ہوندی، لیکن 75 دی بہوں زیادہ ہے۔ 2010 ماڈل، نمبر وی لگا ہویا، پہلے مالک کول، سماں لتھا پئے۔ ایہہ دیکھ گھنو، کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ ایہہ ٹریکٹر ہے فار سیل، جس بندے پاس ہے اوہ رابطہ کر کے آ کے گھن سکدے۔ کنڈیشن تہاڈے سامنے آندی پئی، بیک سائیڈ چیک کریسو، بیک سائیڈ توں بعد مکمل لک ٹریکٹر دی چیک کر گھنسو۔ اس سائیڈ، دوسری سائیڈ چیک کرو، ٹریکٹر بالکل صاف تے ستھرا ہے، کنڈیشن بہت اچھی ہے، ترے کڑاں چ رم ہے، باقی شو دا وی سوہنا ہے، تلے رنگ وی چنگا کیتا ہے، سیلف سٹارٹ ہے، پہلے مالک کولے۔ 2010 ماڈل، صاف ستھرا ٹریکٹر ہے۔ ٹریکٹر دی تساں مکمل اگلی سائیڈ ڈیہدے پئے، وت اس توں بعد بیک والی سائیڈ چیک کرو۔ بیک توں بعد تہاکوں دوسری سائیڈ چیک کرا ڈیندے ہیں۔ تساں ایہہ بیک سائیڈ دے ٹائر ڈیہدے پئے، اس سائیڈ دے ٹائر دیکھ لو۔ ایہہ ویڈیو مکمل ڈیکھسو۔ ٹریکٹر دی جس طرح ویڈیو بنا کے بھیجی گئی، ایہہ چیک کرو۔ ایہہ ٹائر بالکل صاف ستھرے، 14 نے ٹائر کیتی کھڑا۔ باقی تلے رنگ، پچھلے ٹائر چیک کرو۔ 13، 13.5 توں 14 نے لے دے، لیکن 13.5 نے سمجھو، مالک 14 دا ٹائر آہدا کھڑا۔ باقی رم چیک کر گھنو، ایہہ شو چیک کر گھنو۔ مڈ گارڈ نظر آندے پئے، سامان نال لگا ہویا تے۔ لیکن قیمت تہاکوں ڈسا ڈینا، سامان نال میں مالک توں پچھیا کونی، اس سامان نال لے گئے۔ باقی کنڈیشن تہاڈے سامنے آ گئی ٹریکٹر دی۔ ایہہ دیکھ لو، سیلف سٹارٹ، بیٹری جینوئن بیٹری، بالکل صاف ستھری۔ ایہہ ٹائمنگ وغیرہ دیکھ گھنو، کنڈیشن بالکل پمپ دی وغیرہ سب کجھ صاف ستھرا کھڑا ہے۔ سیلف سٹارٹ، میکینیکل چنگا۔ لوکیشن ضلع بھکر دی ہے۔ لوکیشن ضلع بھکر دی۔ ڈیمانڈ تہاکوں ڈس ڈیواں، ڈیمانڈ مالک کریندا پئے تقریباً ایہہ ٹریکٹر دی 20.5 لکھ روپیہ۔ 2010 ماڈل ہے، 20.5 ڈیمانڈ ہے، موقع تے کمی بیشی مزید ہوویسی۔ باقی ٹریکٹر تہاکوں چنگا لگے تے نمبر ڈیندا پئے، نمبر تے رابطہ کریسو، آویسو، اس نمبر تے رابطہ کریسو۔ اللہ حافظ، خوش رہو۔